کی؟ مقصد خیلی خوب شیم دیگه، میته خوب شی، نوربند ریزه. دوستان، دیگه اینه توده مرغ کشته بخیر ها، اینه خون پا مپریچ. توم کی لشون خوردم مختک ده. واو. نه دوستان، نشد دیگه، نشد. خلاصه قدم تاغاش، قدم چمچه تو که شمار خدا. سلام سلام دوستای خوب و نازنینم، وقتی همگی شم بخیر، امید که خوب باشین، خوش باشین، جور باشین. در هر کجا از دنیا که هستین یک زندگی خوش و آرام داشته باشین. بازم شما عزیزا را خوش آمدید میگیم در یک برنامه دیگه خو، در یک برنامه جدید و ولاگ جدید. دیگه دوستا، بازم امروز ما بیرون راییم. دیگه یک جای مرا دعوت کده، در خانه بولیم دعوت کده، اونجا که است سالگره دختر گرفته. دیگه باز موم رایشته دیگه، هر دو بچه ناز من رایشته، خود من رایشتم. دیگه دوستا، گفتم خواستم که بلده شما یک ولاگ جور کنم و شما عزیزارم در ای برنامه، در ای سالگره قد از خود خو ببرم. دیگه باشین عزیزا تا آخر برنامه را. اول خو از این چی موریم ده چی، ده دکان، می‌خوایم که بلده دختر شی اگان چیز تحفه بگیرم. دیگه خب، وقتی که سالگره می‌گیره، آدم که سالگره اولاد خو می‌گیره یا اگان کس که سالگره اولاد خو می‌گیره، آدم را دعوت مونه. امو یک رسم و رواجه که آدم باید یک تحفه ببره. دیگه هر کس به مو توان خو، هر کس به مو اندازه جیب خو دیگه اگان چیز می‌گیره مبره و بعضیا کس تا پیسه میده، بعضیا کس اگان تحفه می‌گیره، اگان کالا می‌گیره، اگر ریزه بود اگان سامان بازی، خلاصه یک چیزی می‌گیره و گفته مردم امو نام شی می‌گیره دیگه. خو دوستا، دیگه مو امو رقم دیگه ریشتیم دوستا. دیگه بریم دیگه سن طرف خانه بولیم، شما تا آخر برنامه قد از ما باشین دوستا. دیگه بریم که البته در نان چاشت دعوت کده، بریم چیز پختک ده، چی برنامه، دیگه تا آخر ویدیو قد از ما باشین. عمران، سلام کو. سلام دوستا، جور بخیرید؟ شکر. خب. شما خوبید؟ شکر. خو، اوی خدا ما، تو سلام کو چیم. سلام کو. اوی ما نادیر شین. سی دیگه، بر دیگه. بر دیگه. ما درگه قلف کنم، خب. دیگه دوستا، امروز هم آور ماور زیاده، خلاصه نفهم دل شده باریشه که نیه دیگه. خلاصه خود خو آور آور منه دیگه ده سر از مو آسمو. دیگه چند روز شده که باریش نکده، 2 روز شده، 3 روز شده دیگه باریش نکده. امروز هم قصد داره که بباره و دیگه مو هم ریشته دوستا. دیگه تا آخر برنامه قد از ما باش. دوستا، دیگه اینه توده مرغ کشته بخیر ها، اینه خون پا مپریچ. دیگه از یک طرف خوب، از یک طرف تا چتلی داره. بر بچه، یا. انگورا چقدر خوب شی. اینا تا نیم خام شونه دیگه از دیس زوستو کی ممنه. خوب شی بار کده کی. ماشاءالله، ماشاءالله. موتر آمد، موتر آمد، موتر که آمد دستی دیده، مگه دست بدی آوای. خو دوستا، ما آمدم دیگه اینجی فر خوش کدم بلده شی. دیگه مقصد ما اینی رنگ را خوش کدم، اینی رنگ را قیروی ریزه دیگه ده جان ازونم شه. مقصد خیلی خوب شیم دیگه، میته خوب شی، نوربند ریزه. در کلم کالای ریزه والا خوش آدم میه. بس دیگه ما اینی انزیم است، بس اینا کسته قدر ساده دیگه. اگر اینا خوب شه، بس بلده تایستو خصوصا قدر خوب شه، بلده گرمی ها. اینی رنگ شم خوب شه. ایش چنده؟ ای 3800 روپیه گران. اینی شم خوب شه دوستا، سی کن. اینگر ندارین؟ دوستا، بدتر خوب شه دیگه ایشم. یک از دیگه بدتر خوب شه. او کالای نونویه. خب، اینیشم یک دفعه انگار کن بگیریم ما. اینه دوستا، اینی هم یک دنه دیگه شی خیلی خوب شه دیگه. اینا کدامش بگیرم؟ اینیش باید بگیرم، خوب شه. خب لالا، اینیش رو می‌گیرم. خب دوستا، ما آمدم اینی رو خوش کدوم و دیگه سم نمادم خنجه شی. باز اینی رو خوش کدوم دیگه، خیلی خوب شه دیگه. استینایش هم خوب شه و اینی هم استه، این استه، ایش هم مقص خوش نمده دیگه. باز اینی رو خوش کدوم دیگه، اینی رو می‌گیرم. خب دوستای عزیز، دوستای گلم، دیگه ما لباس را گرفتم، آوردم. آلی اینجی دیدم که گیفت جور کنه دیگه، ایرا تحفه جور کنه، پوش کنه دیگه. اگر چند امی که آدم می‌گیره امو تحفه پوش کنه، باز لا کم خوبشتر معلوم میشه دیگه. خصوصا بلده ریزگیگو که میگه باش واز کنی چیز است مابین شی. دیگه ما یک دنه کالا گرفتم بلده شی، او فراکای که د شمو نشان دادم دیگه. خلاصه سم نمادم قد ازو دکاندار دیگه، باز آمادم ده دیگه دکان و اینی کالای دیگه رو گرفتم دیگه. بخیر، ده خوشی، ده جان جوری دیگه مهر ما ببشه دیگه. اینجم لالای دراو موگفت که شمو چرا گانه میرین، میشین میشین، ده دقیقه 90 که شد ازو بعد سمدیمیک ده تیز تیز میین که میر تیز تیز کو. ما گفتم آب خدا نشد دیگه، خانه ازمو میمو هم داد، باز ما ناوقت ره ایشتدم دیگه. عمران قد مهران مابین رکشه شندم، اونا هر دو کس ده برویه، امزو خاطر وا جیغ شور مکد دیگه. ما امزو خاطر گفتم که شمو مین رکشه بشین که زود شنه دیگه. از اینجی هم ناوقت شد، رکشه گرفتم دیگه. حال درو زنخانه بولیم موری دیگه. دوستا، اینمی آلی غرق گرمیه، چاشت دیگه. ټیمای 1:30 بجه بود که ما درو زنخانه بولی خو مورم. مثلا اینجم ده کویټه کسته 2 روز شده خیلی گرم شده دیگه. خدا از گرمی زمینه نجات بده، خدا کنه که زیاد گرم نشنه دیگه. مقصد امسال امی زمستون چی اید زمستون وریج نبود دیگه، قدر گرم بود. باز دیگه خدا کنه که اولش خو اید گرم اید نبود دیگه، آخرش کم خود خو زمستو زمستو کد دیگه. اولش گرم گرم خوب شی بود دیگه. خدا کنه که تاستو زیاد گرم نشنه دیگه، گرمی ده اینجی سخته دیگه. خب دوستا، آمادی رسیدی دیگه. تا که آمادی باز بولیم یک فره کرد دیگه، چرگانه دیگه. باز ما گفتم خانه میمون داد دیگه، دیر شد. خب اینا میگم بخیر، تنها چیزی که قدر بد میشی مو سر منده. اول بودم بلده شم که چاٹ بخوره. خب دوستا، دیگه چیزه، بادرنگ مادرنگ تمام چیز خیلک ده، پیاز ناشاد خشکار سر از نمنده. میگم تو بس خیلک. گفتم خیره، ما امرو امیر ما امرو خیلن. خلاصه هم دو مینال ده برو ده هوای آزاد. اگه ده خانه میشیشتم دیگه از دست تو دیگه ده خانه شیشتن نتونستم. اور چی ما برون کرد، خلاصه ده برو برون. خب دوستا، دیگه اینا دیگه خیلنم دیگه. باشین دوستان تا برنامه. خب دوستا، اینه دیگه تمام چیز آماده شده بخیره. اینی هم کسته سبزی مبزی و دیگه شی. خلاصه اینی هم سمبوسه دیگه، اینی قص آورده دیگه. چیزه دیگه، آماده بخیر دیگه. دوستا، همی خیلی یک صحنه خیلی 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 حساس قریب از گیرم رفتد. یک دفعه ده خانه خبر شدم که لشون خوردم مختک ده. و خیر، تی لحظه شو شد، روغن چیز بعد شو شو شم. خو، اینش مار بدی خاله، اون رویش را قدر پاک نکو. قدر مزه میده. دوستا، به خدا سلیقه گبه. بولیم سی کن چی یک کاسه چوبی خوب شه، چی یک لخشم خوردی چی وقت پختک ده؟ ما گفت میدی دادا مشته. خو، پشین، سوشو. سوشو. خو دوستا، اینیش هم روغونی مسکه. مثلا مسکش کمه، دگلیش کٹای خیره. خاطر که قدر تمام چیز گرفتاره دیگه. خو، خیر. از تمام بریانی میشه خوب شه نه؟ خوب شه نه؟ خوب شه نه؟ خوب شه یا نه؟ تو رو می جگر کدم یا نه؟ ها؟ دیگه وقتا تو ما دو جاوش نی. تو رو خبر مگی ده سری. اینا چطوری؟ اینا بگی دیگه غلط. اینا بگی. نه، قاشق بدم. نه، این پشت تش دیگه. آبای. دیگه دستی. خو دوستا، روغن شد دیگه. بسم الله الرحمن الرحیم. ای پس جمع کن. نشته، نه، ما که میگیم نشته، او کار میشه. اینه دوستا، شد دیگه. پس کنه. اول سن پس برو ما بایم. خب دوستا، دیگه خیلی چیزای خوب خوب پخته، رقم رقم، رنگ و رنگ. خدا هم که میدید مو تعجب نکنه. دیگه بریم که نوش جان کنیم. بسم الله، بیا تای. سرکش گرد. نه دوستا، نشد دیگه، نشد. خلاصه قدم تاغاش، قدم چنچه تو سی که شمور خدا. لیلا پردیز مور منه. شو که تای. خدا قبول کنه. مهران. قدر گرمه. چک چک کن. یک چک چک منده. چک چک کن. زینب، زینب، برای هواش خالی شده. بدانو بیش ده سر بینی شی. ده سر بینی زو بدانو. ره. ها بدانو. آفرین. مهرو. گفتم میشی. الان اینجا بسته یک دونه عکاس باشیم دست خود. دیگه شم برو پیش به کسی شبک کنیم، شبک. بیشی، برو بیشی. چرا سنا بدی؟ چرا؟ ما هوش ندارم. نه، ما خوردم. آره، نیکست. دیگه شو. دیگه شو. هوش بند. من مهرانی. نزدیک بالای استاد شو. آفرین. آی خدا، مو دیدی بالای. شما دوستا سعی کنه ها، بچه ما کتا خود کشت، 1 ساعت تنخواه گرفته. الله، الله ور سر خیر کنه. بس دیگه، قدر نخور بچه خو. مهران. ای خدا، ده گیر کشه چرخ بخورم، ای خدا. تقسیم کن. تقسیم کن. خلاص شد؟ خلاص شد؟ بار خود میشه ولی. خو دوستا، در نتیجه دیگه ده بچه کیک از بلش چوپ کدی. کیک در شرسته دیگه، نوش جان، چی تشته مخوره، ای خدا. بدانو، بدانو، بدانو دریشی. دیگه. چک چک کن. الله من ساعت قید کنه. ایدا گرد گوشه دور بخوام. بید بچه سمیه ر بیدی. بگرد. آفرین. الهی هزار ساله شوین خو. خو. خو دوستا، دیگه برنامه هم خلاص شد. دیگه بازی کدی، از اول خوردنی خوردی خو، باز ظرفا مرفا شدی، خلاص شد. از بعد آمدی کیک میک ره کٹ کدی. دیگه اینال دسته د آخر برنامه، کامرامن اکشن آیز برنامه. اینال دسته د آخر برنامه دیگه، دوستا، تمام کسته پیسه آورده دیگه. سی کو، او ماشاءالله. مهرو، منی زی چیزه؟ منی زی چیزه؟ منی چیزه؟ خو دوستا، دیگه مو هر کس کمتر تمام کس پیسه دیده. ما مطمئنیم، حدس می‌زنم که منی زیاد 1000 بار نیه، خو. چون ما علم غیب درم و GPS هم منی زیاد ثبت کدم، پس پورا 1000 دیگه، خو. 1000، 2000، 3000، 4000، 5، 6، 7، 8، 9، 10. 10,000، خو. دوستا، پیش ما بده تحفه باز کنم، خو. یا دیگه ما خودم بلده چه دختر بالی خو خبر نکدم که از اردوش سالگرهش گرفته، اگه ما بلده اردوش یک رقم و یک چیز میوردم. خو، بس خبر نداشتم دیگه. ما بلده کچیش پیسه ایشتم، دیگه بلده ریزیش کستا کالا آوردم. شما موش کدیم که ما چه رقم کالا را خوش کدم. دیگه باش تو آلی نشان بدم ده مهرو که مهرو خوش مه یا نمه. مهرو، منی زی چیزه؟ دوستا، یک کس غلط کالای چند دامن را خوش داره. خو، خلاصه مگم کالای گل باشه دیگه، خود شور بدیم. بازی کنم کالای گل باشه. منی چیزه باره؟ ها؟ منی زی چیزه؟ چیز است؟ ها؟ خبر نی منی زی چیزه؟ یا دیم سعی کنی چیزه، خو؟ باز کو، باز کو چیز. واو. ایش نمشن. واو. خوب شه؟ خوب شه یا نه؟ خوب شه یا نه؟ اینه بگی خوب شه یا نه؟ باشه، ستر شو، ستر شو، ستر شو. واو، چقدر خوب شه. خو دوستا، این هم بود از تحفه مهرما. خب عزیزان، خوش باشین، جور باشین دیگه. خواستم در اینجا که آمدم، خواستم یه ولاگ را قد شما عزیزان شریک کنم دیگه. یک ولاگ گرفتم بلده شیم، خدا کنه که از برنامه از ما خوش شیم آمده شه و دیگه بلده از ما خلاصه خیلی خوب تیر شد دیگه. جور باشین، خوش باشین دیگه، منتظر برنامه های بعد باشین دیگه. تمام شما را به خدای پاک بی‌نیاز میسپارم دیگه. تا ویدیوی بعد، الله یار مددگار.